رمضان المبارک ءِ بابرکتیں ماہ ءَ تربت ءِ بیپاری جاہاں گران بہائی برجاہ ایں۔ سرکاری نیادانی لڑ ءِ سرا عمل بوہگا نہ ایں۔ گران بہائی ءِ سبب ءَ مہلوک پریشان ءُ تکانسر ایں۔ ماجد صمد بلوچ ءِ رپورٹ ءَ دلگوش کنیں۔ ماہ رمضان بابرکتیں ماہ انت۔ اے ماہ ءَ مسلمان ثواب کٹاں، بلے ہمک ماہ رمضان ءَ ما گندیں کہ بیپاری مردم ثواب ءِ بجا چہ آ گیش فائدہ ءِ چکر ءَ گران بہائی کننت۔ تربت ءِ بازار توکا چچو حد تک گران بہائی استیں ءُ مہلوک اے جیڑہ ءِ بارا چی گوشاں؟ بیا دلگوش کنیں۔ پرچا کہ ما ادا مردم ءِ ایمان کمزور ایں نا، تو 10 چیزا 20 دیاں، 20 ءَ 100 دیاں، انو کوٹگ ءِ کلو 50 کلدار ایں، روگن ءِ کلو 400 کلدار ایں۔ گونڈیں مردم، گونڈیں ملازمیں مردم یا کہ مثلاً مزدوری مردم آ کواں وڑا یہ پورا کن، ہچ وڑا یہ پورا ہی نہ بی نا۔ مہلوک گران کمو، گران کنا سامانا، انچو گران نے بلے گران کنا۔ پدا انو زانے گورنمنٹ بوتا اتکا اے وشیا گنتر گران مہنگائی کتا۔ نو ماشاءاللہ کمو آ وڑے مثل چہ کمو برابر تری۔ ما ہمے امید داراں کہ گوستگیں گورنمنٹ ءَ بلاہیں مہنگائی ملک ءِ تہا آورتا، شہباز شریف گورنمنٹ کہ نوک اتکا، پی ڈی ایم ءِ گورنمنٹ کہ اتکا، اے بہتری ملک ءِ تہا کاری ءُ غریب ءِ واسطہ خوشحالی شریں کاری ءُ غریب ءِ واسطہ یک شریں پیکیجے دا کہ دا غریب عوام ءَ را سہولت برسیت۔ مئے خیال ءِ توکا ادا مہنگائی چو رمضان ءَ اے وڑا و نہ کہ مردم گوشنت۔ باز مردم ءِ ذہن ءِ توکا کہ مطلب رمضان ءِ دپا چیز مہنگا بی، بلے ویسا اینچو مہنگا نہ ایں۔ اور یکی استیں کہ گراک گیشتر بی، دکاندار کوشش کن مالا جلدی جلدی بگوازینی، مالا ایر مکیں۔ دومی ایشیں گران نہادی واسطہ کہ مرچی باندا تیوگیں دنیا ءِ توکا استیں۔ ایوکا پاکستان ءِ توکا نہ یا تربت نہ، تربت ءِ کوئی بھی دکانداری بی، آ کوشش کن کہ وتی چیزا است جلدی جلد بہا بکنی۔ سامان صاحب برزا چہ مہنگا ایں، ادا چہ ہچ وڑا مہنگا نہ ایں۔ کراچی بہ بی، کوئٹہ بہ بی، 4 روز ساری ٹماٹر بس سرکار 80 بنائینتا، بلے کوئٹہ منڈی ءَ ٹماٹر بارا کارچ کشکا بوتا۔ پرچا کہ کوئٹہ منڈی 2000 پیٹی بوتا اور سرکار 80 روپی ریٹ بنائینتا۔ یک کریٹ ءَ را 10 کلو ماننے، 15 کلو ماننے، 2000 ءَ کہ سر بی پدا چہ 80 ءَ چہ وڑا پورا کن۔ اے دکاندار، مارکیٹ ءِ دکاندار گوشگاں کہ ما اے کٹگ، سردا، اے دگہ ہرچی کہ فروٹ کہ استاں، سبزی کہ استاں، ما بہا کنگا ایں۔ ہمک روچ سرا کہ نیاد کراچی ءَ چہ، کوئٹہ ءَ چہ سامانانی نیاد جل ءُ برز بنت، پمیشکا ادا مردم محسوس کنگ کہ سامان گران انت۔ عکس کش مہراب خالد ءِ ہوریا، ماجد صمد، وش نیوز، تربت، کیچ۔